آقا خامنه‌ای، رهبر، نییه بو مردوما ظلم ائله‌ییرسن؟ نییه خالقین حاققینین اوسته اؤلدورورسن؟ اؤلدورمه، چؤرک وئر، خرج وئر. باهالیغین قاباغین توت، ظالم اولما. سن کی ظالم اولدون. نییه مردومون ننه‌لرینی آغلار قویورسان؟ بسیجلری بو آرالیق بسیجلرین بوشلاییبسان، مردومو قیردیریرسان. نه انصافینا؟ سالیرسان زیندانا، اهل-عیالی قالیر آج. به نه جور رهبرسن، نه جور رحم ائله‌دین؟ نه جور مردوما ظلم ائله‌ییرسن؟ و اونلارین ننه‌سی آغلامیر. اسرائیلدن بد اولدو. هه؟ اسرائیل هئچ بیر دنه آتیردی، گئنه بیری ایکیسی اؤلوردو. سن ائله بیر یئک‌سره قیردیریرسان، نامرد. به بئله ده آدام نامرد اولار، نئچه بویون قیردیریرسان مردومون اهل-عیالین؟ یا انصاف ائله ده، بیر اوتان دا. اهل-عیالین قشنگ کئفین چکیر. مردومون قیز گلینی آوارا دارادا ایشله‌ییر. بیر تیکه اهل-عیالینا چؤرک چیخادا.